रहे ये जो मातम, ये जो सोगार आज यहाँ पे सुबह फैल चुका है। सुबह से ही आज जालूरा के अंदर मातम बिछ गया है, क्योंकि आज तकरीबन 38 साल शख्स की जो बॉडी है वो अपने ही घर से एक ट्रंच से बरामद की गई है, जो कि बुमई पुलिस स्टेशन यानी जो सुपरविजन खुद बिलाल अहमद खान कर रहे थे, उन्होंने उस शख्स की बॉडी को अपने ही मकान के एक ट्रंच से बरामद की गई है। बहरहाल क्या कुछ कहना होगा, क्या मामले को क्या वाकई पत् आयस बहुत रग पे त्रो मे दाम आई न्यू कैसे गो गेट अस कुछ गो गेट कम थो सुबह यल अत आई न्यू मे दस दो मम्मी अच्छे आंकस कर्म ग मत दस मे सा कौर फोन दो मे कुर तुम फारूक माम कौन दस रिया चुकमत ग बुत बुत द्रायस टिक टिक बुस वो रग पार कहीं गास कहीं तीर वारा कहीं अपर यप बुत मे लोग ना अत कह मे तो वह कड़ी सून अस लोग ना अत یتیم مسافر غریب بہس منگا تنصاف امس غریبس پہ یتیمس پہ یہ ریکارڈ یہ زولرس من اگر امس بچہ بالی امس کیاز پیو مرنائی کرن ادا امس کیاز پی گاؤں کن امس کیاز پیو وردن نو آن امی دوپ مز یہ کیاز کورت ریاضا یہ کیا کورت ریاضا دوپن اگر مے زنان من کورا رچھی کائی مے سیت بسلا کی بو کر یہ بوز اس اپیل کرا اس مکلا وکنس مالو اس اوس بو یت اس مکلا مالن وکنس اس چن کان تہ سہارا امس کور تہ امس اون تو تا بنے تم خانداری کتھن چن دو ای بو کوتا جگڑ بٹ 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 سہ نبر درامت گر تم سز خاندار ون مطابق سہ نبر درامت پہ تم سند ون کہ تمس سی گئی تم ون تم تم لگ بہ سا درائس پہ دہ پندہ منٹ ٹھہرت تو مے سا گئی کور ہوشیار بہ کرس تمی ہوشیار یتھے بہ نبر درائس مے سا گئی پت کن کور بے ہوش تو مے لوگ تس مے تر تس بچائس اندر مے تر تمس تریش ویش پہ ہوں نس کریکنات ویکنات کرت کی صبح وس سات بجے تم کور سہ کور فون نفرن دون دہ اس کا معاملہ صبح سروے لگان ست بجے بگ پہ تم سی فون پہ فون کورمت سات بجے بگ پتہ لگا سروے اس کا معاملہ گوت یہ ایکچولی جو یہ ڈسیزر ہے یہ ہمارا ماما جی ہے اس کا نام ریاض احمد میر ہے جو کہ زالورہ کا رہنے والا ہے کل رات کا واقعہ ہے پونے 11 بجے کا مسئلہ ہوا تھا کہ جیسا کہ ان کی بیوی نے بتایا کہ ہم ان کے ساتھ بھی گئے تھے اپ تھانے میں انہوں نے کہا کہ ہمارا جو خاوند ہے وہ رات کے وقت باہر نکلا جو ہی وہ ہم بھی بعد میں کچھ دیری کے بعد بیدار ہوئے تو بعد میں ہمیں پتہ چلا ہم نے میری اور ایک بیٹی اس کے ساتھ تھی تو اس نے کہا کہ پاپا کدھر گیا ہے تو ہم باہر نکلے جو ہی ہم باہر نکلے تو ہماری جو بیٹی ہے یہ دوسری جو ہمارے ساتھ تھی وہ بے ہوش ہو گئی پھر ہم نے کوئی شور گل نہ کیا اور بعد میں ہم نے پھر اندر اس کو لیا تو اس کو پانی پلایا تو اس کو بعد میں ہوش آیا تو جو ہی ہم نے ان سے یہ کہا کہ کیا آپ نے کچھ تلاش ولاش یا شور گل کیا دولت کے نہیں کیا بعد میں ہم نے وہ اس کے ساتھ گئے تھانے بمبئی پولیس اسٹیشن میں وہاں پہ پرچہ بھی کاٹا ہے تو فسٹ انفارمیشن رپورٹ تو پولیس بعد میں یہاں موقع پر آئی تو وجہ مور وجہ کرزما چیز لوگ صبح 8 بجے پتہ اس پہ ام ساندار صبح صبح لگ سہ کر بہت گوس ماسٹر بوے لوگ 8 بجے پتہ اس بن کٹ بسا ماجد نش اس لوگ 8 بجے پتہ اس آئی یور تو تھی حس آو اس پولیس پولیس سون اور یور یپ سرس پتہ آو پولیس وول ہم جائے پہ بروٹ یتنس تس فون آو کیا تس کھوتا ٹرانچر پہ تم دور بہت اچھا ٹرانچس مز ٹینڈل کر
کلکیتے کلکیتے پہ اس ڈاکٹر بیٚیہِ ڈاکٹر کوٚر اَسہِ اوٚن ساز أمِس حظ چھُ چھانہٕ کٲم کران أمِس حظ تیر ژَتجی پنٛژاہ ہُہ کیٛاہ گٲنٛٹَس خودکُشی یہِ حظ مارنو یہِ چھُ قتل آ یہِ قتل